بارے ابر نے بلے ابر شیخ کے یانتا شانا ایچ یہ پسٹول ہے اسے گولی ماں لگی پسٹولا ماں دور کنا دوا دے ماں ماں بیکا دورا ترکا تائی میرا زیادہ سر پر مکا نتا اس پسٹولے گولی تی پتے پی ماں تی سینے پار کنتے تائی میرا تائی ماں تو تے سنگتا یار دولتا مگن بیمان مگو دولت پتا کشت کا دوستی بات آر چیئے اے اخل ادھاکات کا سی نبی ادھاکات کا سی نبی تائی منا تائی منا یل دیکھ شیئے بات آر چیئے توشی سمجھتا زنا مگنو کی تو شارا چکائے مارا پولے رہے یہ آدور نہیں چے سمجھتے مارا ٹیردن بھی سیارا بہت سمجھدار کتا تعلیم زیور مارا مگو نیوشوی دستان دار نہ بنی بلکہ زام بھائیں اور وہ تی قوم دشمنانی تستا وقت کٹے منا معاف کرے منا معاف کرے بزرگ تھی پیسے نا بزرگ تھی پیسے منا معاف کرے بزرگ वत बूझे वत बंदे वता कोशता बस तो गलती है मेरे तारा हां पोलती संगता बस मेरे मुझे मेरे ए भूल ना मेरे मेरे हां और मैं Thank you.
चकार रे चकार रो चकार तरह चकार लगा देता चकार हाँ चकार हाँ कूरे नगिंदी मुझे शुरू नो सपानी से नो शुरू बुरा ते मगर कबू इधर आता नो ಜಾಂಗುರೆ ಮನಿ ಸರ್ಬಾತ ಕತ್ತ ಆಗೋಕೆ ಈ ತರ್ರಿಂಗ ಮನೆಯಮಗ ತರ್ರಿಂಗ ಮನೆಯಮಗ ನೀವು ಮಾರವ ನೀವು ಶೇಖ ಮನ ಮಾಪಿಕ ಶಾನವಾಸ್ ಮಾವತಿ ಲೋಕ ತಬಾಕೋ ಮಾವತಿ ದಸ್ತಾವ ತಿಪ್ಪೆತ್ಕೋ ಮನಿ ಲೋಕ ಮನ ಮಾಪಿಕ ಮನ ಮಾಪಿಕ ಶಾದ ಮನ ಮಾಪಿಕ ಉಸ್ಲ ಕನ ಬೇಕನ್ ಉಸ್ಲ ಕ ಶಾನವಾಸ್ ಮಾಸ್ತು ನಾ ಶುಮಾರ ಅಚ್ಚ ನಬಿ ಶುಮಾರ ಅಚ್ಚ ನಬಿ ಮಾಸ್ತು ಮನ ಮಾಪಿಕ ಶಾದ ಶಿವಮನಿ ವಾಸ್ತ ಬಾಸ್ ತಕ್ಲೀಫ್ ಸಿಸ್ಕುತ ಶಿವಮನಿ ಚಂಪಚ್ಕುತ ಕಾರ್ಖಾನೆ ಮಾವ ಗರೀಬ ಚುಕ್ಕಿ ಮೇ ಕಾರಂಭಿಸಿ ಕೆಮ್ಮ ಕುರ್ಬಾನಿದೆ
ديش كنا دوستا كتاني كيف سايكارا.